بلوچستان حارجت مردم گہرستیں زمستانہ ڈاننے سرانشتگاں بلوچستان سروزیر میر عبدالقدوس بیزنجوا گشتہ کے گوادر میں باندھاتیں اور گوادر دیمرویا مارا کو دلجمیہ کارکنگی دمی نیمگا گوادر امن و امنی آپ روزگار جیڑھانی واسطہ مفروچ دارشانی اشتن سرحال منا چاسا پانڈائنا شرف شاد ای وحدہ بلوچستان صحب 7 بجیں دسمبر 8 تاریخ روز پشنبے دلگوش کنے سرجم حالاں بلوچستان سروزیر میر عبدالقدوس بیزنجوا گوشتہ کے گوادر میں باندھاتیں گوادر دیمرویہ مارا کو دلجمیہ کارکنگی گوادر و بلوچستان محلوق کے حقاں پہریزہ حکومت اولی ترجیحیں ریکوڈا کولبند بلوچستان حقہ سکیں شریں کولبندی جی ڈی اے گورننگ باڈی دیوانہ ترانکنانہ میر عبدالقدوس بیزنجوا گوشتہ کے 22 سال ترقیاتی عملہ گوادرہ ہچ دیمروی گندگ نبی سی پیک بلوچستانہ نقشہاں گندگ بھی بلے زمین نسرہ ہچ نیستیں گوادر دیمرویہ گوادر محلوق آن بورڈ زیرگی اما فیصلہ کنیں بلے مردمہ آن بورڈ نظوریں چریشہ ملکہ و صوبہ تاوان بوگائیں چریشہ پیسر دیوانہ گوادر دومیتگ سروپی شکان ماسٹر پلان گوادرہ کرکٹ اسٹیڈیم وانگ زانگ ایدگ جیڑھانی بابتہ بریفنگ دیگ بتا دمین مگا گوادرہ وحدہ وتی بنکی حقان واسطہ محلوق زرشانی کنگائیں مردمان گشند کے گوادر دیمروی و سیپے کے دعویٰ کنگ بوگائیں بلے آپا روزگار و آپے وڑیں جیڑھاں تکاں سراں جیون یا کوسٹ گارڈ ترگوار یا ماہی گیر بیران یک زدہ بوتا حالان ردا سندھ ٹرالر بلوچستان زری سمسران غیر قانونی ماہی گرگا بوتگاں کوسٹ گارڈ ترگواری کتا چرشہ سندھ ماہی گیر ابراہیم جمعہ بیران و زین سعد اللہ زدگ بوتا مرتگی مردم کیا ماڑی کراچی جامن دند ٹرالرہ 22 ماہی گیر سوار بوتا کوسٹ گارڈا واقعہ تصدیق کتا پولیس سچوئے گوشگند کے واقعہ حال چا سوشل میڈیا ہر استا بلے جیونی پولیس تانہ کسا رپورٹ نوشتہ نکتا بلوچستان نیشنل پارٹی گوشگند کے بلوچستان بعض ضلعاں حارجت مردم مروچی ہم بے یار و مددگار و بیسر و سامانیہ نشتگاں صوبائی و وفاقی حکومت کمکی جار زرنگتا مردمانہ رستگاں ہما مردمانی کسو وارث بیران بتگاں زر آہانی بدل نباں بلے چریشی آہانی لاتے جگڑا کمتر بھی بی این پی ایگزیکٹو باڑی باس غلام نبی مریا گوشتہ کے انفراسٹرکچر تباہ باغ و ڈگار ویران بتگاں مردمان لوگ کپتگاں وفاقی حکومتہ سروے جارجتا ایک آرہ ہم سستی کنک بوگائیں ہما مردمان لوگ کپتگاں زمستانہ پریشان حالاں بی این پی نیمگا لوٹ کنا بیتا کہ وفاقی و صوبائی حکومت مردمانی بحالیہ گسنگینیہ گامگیج بزوراں نیشنل پارٹی نوشکی ترجمانہ گوشتہ کہ نوشکیہ بتہ گیری لینڈ مافیا گروپ زمینانی قبضہ کناگ دزی و ڈنگی واقعہ گیش بوتگاں وتی بیانہ ضلعی ترجمانہ گوشتہ کہ نوشکیہ بازیں بتہ گر سرگرما کے وڑوڑے رنگا بتہ گرگاں ہاں دومی نیمگا لینڈ مافیا مردمان کے قبائلی مردمانی زمینہ وتی واجہانی پشت پناہیہ قبضہ کنگاں ہاں او پدا نوشکیہ دزی و ڈنگی واقعہ ہم گیش بوتگاں اولاوا مردمانی موٹر سائیکل روڈان سرا پچ گرگ بوتگاں لوگانی تہا ایریں گاڑی ہم برگ بوگاں ہاں پولیس و انتظامیہ بس تماشا چارگاں ہاں آیا گوشتہ کہ اگاں اشتاپیہ گامگیج زورگ نبو گڑا نیشنل پارٹی زرشانی جارا جاں نو ملکی و در ملکی حال جمعیت علماء اسلام سروک مولانا فضل الرحمانہ گوشتہ کے 4 و بیچار کنگائیں کے بلوچستان سروزیر ہلاپا عدم اعتماد تحریک جنبی دیئیں بلوچستان سروزیر ہلاپا عدم اعتماد فیصلہ پارٹی صوبہی راشونہ شور و صلاح پد کنے ماں و حیال کنگائیں کے گچینکاری وحد پاس 1 سال دیما برگ بباں کوئٹہ بتگی مچیہ تران کنانا مولانا فضل الرحمانہ گوشتہ کے ملکہ شربوگا وحد لوٹی انچو اندازہ نبوتا کہ عمران خانہ 6 سال و نیمہ ملک شیردانی تہا چو مین کتگوشتا مولانا فضل الرحمانہ کوئٹہ تر و تاب درگتا بلوچستان پیسری گیں سروزیر نوابزادہ اسلم رئیسانیہ جمعیت علماء اسلام حوال بوگے جارجتا
جرمن یا حکومت ہلاس کنگے پندل شکا پیسری فوجی ہوار 25 مردم دستگیر کنگ بوتا در ملکی رسانگ در ردا جرمن سیکورٹی فورسزا بغاوت و ریاستی ادارہانی سرا ورشے منصوبہ ناکام کوتا سیکورٹی فورسزا سرجم ملکہ آپریشن کوتا کو 25 مردم دستگیر کوتا شکی مردم جرمنی 11 ریاستاں چاپائے وحدہ دستگیر کنگ بوتگاں دستگیری مردم پیسری گئے فوجیانی گروپی کے نسل پرستی لے کہانی منوق ہیں 25 چائشاں 22 جرمنی مردماں سے روسیاں آسٹریا و اٹلی دو مردم ہم گرگ بوتا کابل پاکستان کشمیر و بلوچستان باز دمگاں ہوار گریٹر افغانستان نقشہ گلوب گندگ بوتا حالان ردا کابل یک چوکیا افغان حکومت ایک مزنی گلوب جتا آئیے تہا گریٹر افغانستان نقشہ مانے نقشہ تہا پاکستان ایران و کشمیر بازیں دمگ آواراں نقشہ مغربی و مشرقی بلوچستان بازیں دمگ ہم آوار کنک بوتگاں اشتن تہنوگیں حال و گیشیں حالاں بچارت میں یوٹیوب چینل یا وزٹ بکنت میں ویب سائٹ www.asaponline.com نو منا شرف شادہ ودیت اجازت روز شمع وشبات